اس کریم کو تو ہے کیوں پسند۔ اے او آمین ہے جنہیں تہاݙے ساݙے دعائیں دا راز پتہ ہے۔ عینا حتی تسکنہ ارضہ فیہا۔ یا باری الٰہا، شام دے مسافرہ بی بی the واسطے ہی، ساݙے بھائیاں دا اور بالخصوص بھائی امداد حسین قمر عباس دے صف عزا وچھایا، اپݨی بارگاہ اچ قبول فرما۔ بھیݨ بھراواں دی جوڑ سلامت رکھ۔ سادات مومنین دے اس مقدس مقام تے ٹر آیا، اپݨی بارگاہ اچ قبول فرما۔ جتنا ہتھ بلند ہن میرے حسین دے دربار اچ، میرا اللہ، سیدہ دے خالی ولݨ دا واسطے، انہاں سب دیاں دعائیں میں حقیر سمیت قبول فرما۔ آمین آکھسو۔ یا باری الٰہا، مظلوم دے اصغر دا واسطے، جیڑھا تیر کھا کے مسکرا ڳئے۔ یا باری الٰہا، اے شالا تیری قبول ہووے۔ اوں صغیر دا واسطے جیڑھا ہک ݙو نہیں، ترائے واری کٹھا ہے۔ اس باب الحوائج علی اصغر دا واسطے، میرا اللہ، میرے استاد معظم ہاشم خان دے پتر دی حیاتی دراز فرما، اوکوں ہور حیاتی آلا ماتمی بیٹا عطا فرما۔ بالخصوص زوار ذاکر مظہر عباس بلوچ کوں مالک حیاتی آلا ماتمی بیٹا عطا فرما، عرشاں دے بخت نصیب فرما۔ ساݙی لکھاں دی ہکا دعا ہے، ہݨ دیر نہ لا، ساݙے 12ویں آقا دا جلد ظہور فرما، زیارت دے لائق، زیارت دے قابل بݨا۔ یا الٰہی، ہماری دعائیں قبول بحق محمد، علی و بتول۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ صلوات پڑھو میرے بادشاہ دے ظہور واسطے۔ پھر بھی تکلیف نہ سمجھو تو صلوات پڑھو میرے بادشاہ دے ظہور واسطے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، مل کے نعرہ حیدری۔ شاباش۔ بسم اللہ۔ سید اجازت، مولا زندگیاں دراز کرائے۔ سیدہ دعا کرݨا نا، دعا ہے بھائی امداد حسین قمر عباس حیاتی ہو انشاءاللہ۔ جیویں اجازت ہووے تاں مختصر گزارش کراں ݙے۔ پہلی گزارش تے اے ہے، اولنا محمد، اوسطنا محمد، کلنا محمد، سارے محمد دے محمد فرمیندے پئے۔ میرے چھیویں بادشاہ کولوں پچھا ڳیا، اے مولا، تساں تہاݙے دادے دا جتھے ذکر پاک حسین دا ذکر ہووے۔ میرے بادشاہ فرمایا، اساں خود موجود ہونے ہیں، وت لگاتار مسلسل ہی ملائکہ دی صف آندی ہے۔ اپݨے آپ نوں، ڳل دا مقصد ہے کہ اپݨے آپ کوں تھوڑا نہ سمجھ۔ اے مولا، لگاتار صف آندی ہے۔ ہاں، عابد خدا، اللہ نے خلق کولوں زیادہ فرشتیں دی تعداد زیادہ پیدا کیتی ہے۔ مینوں ہݨ تاریخ دے لفظ ہن، بالکل کتاب دے نال ٹرساں۔ کجھ ملائکہ اس طرح دے ہوندن، تہاݙے سڄے ٻیٹھے ہوندن، کھٻے ٻیٹھے ہوندن، جݙاں گھروں ٹردے ہیں، تہاݙے آس پاس ملائکہ ہوندن، وت بے نیاز دا حکم ہوندا ہے کہ اے ملائکہ، جی میرے اللہ، میرے عزادار جتھوں جتھوں توں قدم چاون، ایسے کرنا کیا ہے؟ فلاں جاہ تے بھئی امداد کولوں میرے بادشاہ حسین دا ذکر ہے، سئیں ساݙے واسطے کیا حکم ہے؟ ہݨ سݨ اپݨا مقام، جس جس مقام تے توں پہلا قدم چینے، بے نیاز دی آواز آندی ہے، میرے فرشتے، انہاں عزاداراں دے پیراں تلے ملکوتی پر وچھا کے مجلس شبیر اچ پچاؤ، میں خدا دا حکم ہے۔ ہاں ہاں، میں ہور رنگ نال ہی پڑھ چھوڑاں۔ لیکن مقصد ہے کجھ۔ استاد ہاشم خان دے پتر دی حیاتی ہووے شالا، او فرمیندن کہ بانی دے کجھ مقصد ہے، تہاݙے آوݨ دے کوئی مقصد ہے تے کوئی ساݙے آوݨ دے تے مقصد ہے نا۔ ہاں نا، داد سوہݨی مل ڳئی، مولا زندگیاں دراز کرائے۔ مسلسل ہی وت کجھ فرشتے ہوندن، ہݨ سݨ اپݨا مقام۔ منو ہن کتاب دے لفظ ہن، ہر لفظ دا حسین دا نوکر ذمہ وار ہے۔ جوانیاں ماݨو، زندگیاں دراز ہووے۔ وت کجھ ملائکہ دی ڈیوٹی ہوندی ہے۔ جس ٹائم تساں فضائل سݨدے ہو، وت اس ٹائم، وت جس ٹائم تساں حسین دی غربت وچ روندے ہو، اس ٹائم فرشتے آنسو لے کرے جنت جیندا نام نہر، اوہدے آب حیات، اس جنت دا نہر دا نام ہے۔ اوہدا جئیں پاݨی پیتے وت اونوں موت نہیں آندی، شرع دی غرض نہیں۔ تہاݙے اے عزاداراں دے آنسو لے کرے وت بے نیاز دے دربار وچ ونڄ کرے فرشتے پیش کریندن۔ مالک ہݨ کیا حکم ہے؟ بے نیاز دی آواز آندی ہے، انہیں میرے حسین دے عزاداراں دے آنسو جا کے آب حیات نہر وچ جا کے ملا ݙیو، وت اوندا ذائقہ لذیذ خشک، ذائقہ لذیذ تر ہو ویندے، جݙاں تیݙے آنسو اوں آب حیات جنت دی نہر وچ ونڄ کے فرشتے ملیندن۔ ہاں ہاں، میں بسم اللہ کراں۔ کافی مجمع، سوہݨی داد، بڑا وسیع مقام ہے حسین دے عزادار دا۔ وت جݙاں گھروں ٹردا ہے، آہدے ہو تے میں نعرے والی مجلس سݨوے نا۔ ہاں ہاں، لطف آندا پئے نا بابا۔ مقصد ہے نہ کجھ آوݨ دا۔ وت جݙاں پہلا قدم چینا ہے، بے نیاز اللہ فرشتیاں نوں حکم ݙیندے، منو ہن بھائی جان کتاب دے لفظ ہن، کجھ آیت ہیں لے کے ونڄنا۔ پہلا قدم چینا ہے، ایویں قدم در قدم توں چینا ہے حسین دی مجلس دو۔ بے نیاز دی آواز آندی ہے، او ملائکہ، جی میرے اللہ، ایندے جیڑھے اس پاسے دے گناہ ہن نا، کھٻے پاسے والے، فرشتے لکھݨ والا، ایندے گناہ مٹا ݙے۔ وت ایکوں حکم ہوندا ہے کہ جتنا تھی سنگدی لکھ۔ وت سئیں مالک اڄ ڳل کیا ہے؟ بے نیاز دی آواز آندی ہے، میرے شبیر دی مجلس ہی پیا ویندا ہے۔ ہائے۔ ہاں ہاں، منو ہن کتاب دے لفظ، کوئی کیسٹ نہیں۔ وت آندا ہے نا شبیر دی مجلس وچ، منو ہن کتاب دے لفظ بیان پیا کرے نا، چھوٹا یا بڑا حسین دا ذاکر پیا ہوندا ہی پڑھدا۔ ہائے او میرا اللہ، اپݨا مقام ویکھ۔ اس ٹائم وت فرشتے آہدن، مالک ہݨ توں ڄاݨ تے اے ڄاݨ، اے شبیر دی مجلس وچ پہنچ ڳئے۔ ہائے ہائے ہائے۔ ہݨ توں ڄاݨ تے اے ڄاݨے، شبیر مولا دی مجلس وچ پہنچ ڳئے۔ وت جݙاں کوئی چھوٹا یا بڑا ذاکر حسین پیا ہوندے پڑھدا، اس ٹائم جݙاں ہتھ تیرے بلند ہوندن، نعرہ ہݨ میں تے نہیں مارنا نا۔ ہائے، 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 ہائے۔ ہائے رے۔ یقیناً میں لکھاں دے مجمع وچ کھڑا پڑھدا۔ میں تاں آکھیا میں اس رنگ نال ہی پڑھ چھوڑاں ہا۔ بھیݨ بھرا دا ترس ہے، پنڈی خیرات دے۔ سخی بابے کریم شہنشاہ دی دعا ہے۔ جیتی ذاکر نہیں آندا، سچی پچھو تاں میں ہی کھڑاں، تساں ٻولو تے بھاویں نہ ٻولو۔ ہاں ہاں، بسم اللہ، صلوات پڑھ لو میرے بادشاہ دے ظہور واسطے۔ وت نعرہ ہتھ بلند کر کے جݙاں ویندے، بے نیاز دی آواز آندی ہے، جبرائیل، جی رب جلیل، دیر نہ لا، سئیں حکم۔ ہائے ہائے۔ یار اپݨا مقام ویکھ شبیر دی مجلس آوݨ دا۔ یوسف کوں کتویں سلھ توں چایا سئیں؟ 17ویں سلھ توں۔ او کائنات دے کھوہ پھر کرے، 17ویں سلھ توں میں حضرت یوسف کوں سنبھال گھدا ہا۔ اوں توں وی جلدی ونڄ، جتھاں ہتھ بلند ہن علی دی محبت وچ، ہتھاں دیاں لکیراں ویکھ، کوئی غریب ہے تے اوندی غربت مٹائی آ۔ کوئی غریب ہے تاں اوندی غربت مٹائی آ، کوئی مقروض ہے تاں اوندے قرض ادا ہووݨ دی لکیر دے ثواب پیدا کیتی آ، کوئی بے رزق ہے تاں صاحب رزق بݨائی آ، کوئی حج زواری دا شوق رکھدا ہے تاں او وی مقدر لکھ کے ݙتی آ۔ آہدے بے نیاز اللہ، اتنی مراعات۔ بے نیاز دی آواز آندی ہے، اے علی والا جو ہے، میکوں پیارا ہے۔ اے علی والا جو ہے، میکوں پیارا ہے۔ اتنا وسیع مقام ہے حسین دے عزادار دا۔ ݙسی ونڄاں، ڳالھ مصائب دی ہے، مصائب دا لفظ ہے۔ اس جملے چ میرا مولا دا فرمان ہے، اتنا وسیع مقام ہے۔ حضرت آدم علیہ السلام دا آخری ٹائم آیا، میں فضائل والے پاسے آوݨا، تساں حوصلہ نہ چھوڑو تو میں کھڑا۔ نعرہ سݨا حیدر کرار دے نام دا۔ یا علی علیہ السلام مدد۔ میݙے جگر تے لکھی ونڄ آئے جو ہے نا، سید دعا کریں دے غریب، مولا اس طرح نصیب فرمائے۔ حضرت آدم علیہ السلام دا آخری ٹائم آیا۔ بے نیاز اللہ پچھݨا کیتا، میرا نبی، تیرے دل وچ کوئی حسرت، کوئی ارمان باقی رہ ڳئے تے ݙس۔ حضرت آدم آہدے، میرا اللہ، نبی بݨائی، نبوت عہدہ ݙتی، احسان کیتے، میرے دل وچ ہک ارمان، حسرت باقی رہ ڳئی ہے۔ بسم اللہ، پتراں دی حیا، دھیاں دے پردے سلامت ہووݨی، حق ادا کر ݙتے ہوئے۔ مسافر سید دعا ہے، پردے سلامت دعا ہے۔ میرے دل وچ ہک حسرت تے ارمان باقی ہے۔ میرا نبی، تیرے دل وچ ایݙے عہدے دے باوجود حسرت تے ارمان باقی ہے؟ ہاں میرا اللہ، کیہو جیہی حسرت تے ارمان باقی ہے؟ میرا اللہ، میرے دل وچ حسرت ارمان اے ہے کہ میکوں وت زندگی ملے ہا، بے حساب ملے ہا، وت کیا کرے ہا؟ میرا اللہ، میں مظلوم حسین دی صف عزا تے ٻہہ کرے، غریب دی غربت وچ روواں ہا۔ اور سݨ اپݨا مقام، نبی سکدے ڳئے۔ بروز محشر حضرت آدم فرمیندے کہ میں حسین دے عزاداراں وچ اٹھی ہاں۔ میں حسین دے، ابا تھوڑی جیہی ایکو گھٹ کیتی ہوئی۔ میں سمجھاوݨ آیا، اس رنگ دی مجلس نہ، پترا حیاتی، زندگی و جوانی امان انشاءاللہ۔ میں ہک دعا لیسے، صلوات پڑھ لو میرے بادشاہ دے ظہور واسطے۔ حسین دا عزادار تشریف فرما ہے۔ اچھا، صلوات ڈھلی، چلو، وہ صلوات والے پاسے بیان ہے۔ ہاں، تیرے چہرے گلاب وانگوں کھلے، ای ولا آندے پئے، تساں حوصلہ کرو۔ ہاں۔ اولنا محمد، اوسطنا محمد، آخرنا محمد، کلنا محمد۔ سارے محمد دے محمد فرمیندے پئے، ساݙا پہلا ہی محمد، ساݙا اوسطنا محمد، ساݙا کلنا محمد، ساݙا آخری محمد۔ تے صلوات جو ذرا ڈھلی پڑی ہے نا۔ سارے محمد دے محمد فرمیندے پئے۔ میرے چھیویں بادشاہ کولوں پچھا ڳیا، ہائے مولا، تہاݙی ذات تے جیڑھا صلوات پڑھے، ہائے ہائے۔ کہیں میں پچھا ہے سی، تہاݙی ذات تے جیڑھا صلوات پڑھے، کئی خوش تھئے ٻیٹھے ہن، کئی اوہ تے ٻیٹھے ہن۔ ہائے ہائے۔ میرے بادشاہ فرمیندے، 400 سال۔ ہاں ہاں۔ توجہ، بزرگاں کوں دعا لاوݨ دی خاطر جملہ۔ جوانی نصیب ہوئے۔ 400 سال خاموش رہوے۔ وت مولا کولوں پچھا ڳیا، نہیں ایسے وت کیا ہوسی؟ وت صلوات پڑھے ساݙی ذات تے۔ فرشتے آہدن، اڄاں اساں اوندا ہی ثواب مکمل نہ کر سڳے، توں وت جڑ ڳئے۔ ہاں ہاں، صلوات دا پڑھنا اتنی عظیم عبادت ہے۔ صلوات پڑھ لو میرے بادشاہ دے ظہور واسطے۔ ہک مرتبہ توں صلوات پڑھدا ہے، بے نیاز اللہ تیرے اتے 1000 مرتبہ صلوات پڑھدا ہے۔ توں ہک مرتبہ آل محمد دی ذات تے صلوات پڑھدا ہے، بے نیاز اللہ 1000 مرتبہ تیرے اتے صلوات پڑھدا ہے۔ صلوات دا پڑھنا اتنی عظیم عبادت ہے۔ 10 مرتبہ صبح اٹھیا کر، صلوات پڑھی کر۔ بے بہا اجر ہے۔ فرشتے کولوں پچھا ڳیا ہے، فرشتہ اے ݙس، توں ڈیوٹی جو تیری اللہ لائی ہے، کیہو جیہی ڈیوٹی ہے؟ آہدے ڈیوٹی میری بہت اعلیٰ ہے۔ آہدے ݙس تیرے فرائض وچ کیا شامل ہے، کیا فرض ادائیگی توں کریندا ہے؟ آہدے کل کائنات دی بارش ہووے، او بارش زمین تے آوے، میں فرشتہ اوں بارش دے ہک ہک قطرہ میں گنتی شامل کر گھدا۔ ہک ہک قطرہ۔ اچھا، او آکھے، ول او آکھے گھبراوݨ دی لوڑ کائنی۔ کل کائنات اچ اندھاری طوفان ہوا چلے، اوندے ذرات اݙن، او وی میں گنتی شامل کر گھنداں۔ کل کائنات اچ جتنی ذرات زمین تے ہے، اوندے جتنے ذرات ہن، او وی میں شامل گنتی اچ کر گھنداں۔ اوندے میکوں اے ݙس، تیݙے کولوں گنتی شامل کیڑھی شے نہیں تھیندی؟ ہائے، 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 ہائے۔ ہاں، ہاں، ہاں۔ کیا بات ہے۔ اوندے سݨنا چاہندا ہے؟ اوندے ہاں، اوندے جیڑھا بندہ جس مقام تے ہووے، آل محمد دی ذات تے صلوات چا پڑھے، میں فرشتے کولوں او شامل نہیں کر سڳدا۔ میں فرشتے کولوں او ثواب شامل نہیں تھیندا۔ صلوات پڑھ لو آل محمد دی ذات تے۔ صلوات دا پڑھنا بڑی عظیم عبادت، عمل دا صحیح وجہ۔ جتنا بزرگ تشریف فرما ہوئے، جتنا جوان ہیں جنہاں دی اولاد پڑھدی پئی ہے، صبح جݙاں ٻچے سکول ونڄݨ پوون نا، اس ویلے انہاں کوں پنج مرتبہ صلوات دا ضروری پڑھا کے سکول تعلیم کیتے بھیڄا کرو یا درس پڑھݨ پیا ویندا ہووے۔ پچھا ڳیا، مولا، او کیا وجہ؟ میرے بادشاہ نے فرمایا، اوندے علم وچ ترقی عطا تھیسی۔ اوندے علم وچ ترقی عطا تھیسی۔ صلوات اتنی عظیم عبادت ہے، پر اوندے محشر ہووݨا ہے۔ عدل میزان دے اتے نامۂ اعمال ترازو وچ ہوسن۔ خدا گواہ ہے زوال۔ میرے بادشاہ کولوں پچھا ڳیا، ایسے جیڑھے اساں گناہگار ہیں، ساݙا کیا تھیسی؟ میرے سرکار نے فرمایا، جیڑھا بندہ ساݙی ذات تے صلوات پڑھدا ہے، وت اساں اوندا اجر صلوات دا اچ رکھ چھوڑیسوں، او گناہیں آلا پلڑا تلے تے نیکیاں آلا اتے لڳا ویسی۔ جنت دے اتے روکو۔ ایسے اساں تاں سارے ہی مقصد پاسپورٹ پورے، مولا دی ولایت دی مہر، مولا دے پروانے دی مہر، جنت دی مہر۔ ہݨ جاڳ اللہ واسطے، جاڳ نیاز حسین، عمل پیا ݙسینا۔ چھوٹا یا بڑا حسین دا ذاکر پڑھدا پیا ہووے یا کسی مقام تے صلوات پڑھیندی پئی ہووے تے توں ڈھلی پڑھیں صلوات، اسے جنت حق بے شک ونڄݨا چاہندے ہو؟ ہاں، ونڄݨا چاہنے۔ وت آہدن ساکوں روکیا کیوں ہیوے؟ اوندے ساݙے اعمال نامے یا اس بالکل مولا علی علیہ الصلوۃ والسلام دی مہر لڳی ہوئی۔ مظلوم دی غربت وچ روندے ہاسے، عزاداری کریندے ہاسے، حسین شبیر دی مجلس دا جتھاں اعلان ہوویا، او وی اساں ونڄ کے مجلس سݨدے ہاسے۔ میرے شہنشاہ امام دی مہر وی ہے، وت تساں ساکوں کیوں روکیندے ہو؟ فرشتیں دی آواز آندی ہے، جتھے جس مقام تے چھوٹے یا بڑا واعظ آہدا ہا یا جتنا صلوات دا آکھیا ویندا ہا، تساں صلوات ڈھلی پڑھدے ہاوے ذرا۔ ہاں، ہاں۔ ہاں، بالکل ذمہ واری نال پیا بیان کرنا۔ لائیو وی چلدی ہے۔ صلوات ڈھلی پڑھدے ہو دن، اچھا، اچی صلوات پڑھی کر۔ نہیں، بلند تر صلوات پڑھنا، کیونکہ صلوات دا فضائل ہی بلند ہے نا۔ جنت تے نہ رکنا۔ ہاں، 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 ہاں۔ جنت تے نہ رکنا تے نہ ہے نا۔ بلندی ہے، بلند آواز نال صلوات دا اتنا فضائل ہے۔ جیڑھا وقت صلوات لائے ویندن، بے نیاز اللہ دے کولوں، میرا مالک فرمیندے، او فرشتے، ہݨ جاڳ اچی صلوات پڑھݨ والا، جی میرا اللہ، میں اینوں بخش چھوڑا ہے، سئیں ساݙے واسطے کیا حکم ہے؟ بے نیاز دی آواز آندی ہے، انہیں آل محمد دے چوݙیں دی ذات تے، میرے پیاریں دی ذات تے صلوات اچی پڑھی ہے، وت ساݙے واسطے کیا حکم ہے؟ بے نیاز دی آواز آندی ہے، انہیں دے جتنا حقدار ہی دنیا توں ٹر ڳئے، ونڄو انہیں دے گناہ معاف کر کے قبراں نوں باغ بݨا کے انہاں دے جنت وچ اعلیٰ مقام عطا کر کے آؤ۔ وجہ ایہا ہے کہ انہیں آل محمد دی ذات تے بلند تر صلوات پڑھی ہے۔ ہاں ہاں، سید صلوات دا پڑھنا اتنی عظیم عبادت ہے۔ لفظ مختصر۔ لیکن اللہ خود شامل حال ہے اس صلوات دے اندر۔ صلوات پڑھ لو میرے بادشاہ دے ظہور واسطے۔ آؤ بسم اللہ، آؤ بسم اللہ، راضی رنگ لائے، بسم اللہ کر، حیاتی انشاءاللہ، مولا زندگی دراز کرے۔ بھائی ہݨ آ گرم تھیاں تے بسم اللہ توں ہی آ ڳیا حسین دا مداح۔ بسم اللہ کرا۔ میں بسم اللہ کرا۔ صلوات پڑھو میرے بادشاہ دے ظہور واسطے۔ تساں بور تھئے ٻیٹھے ہو تے میں تے ݙو لفظ پڑھݨ والا ہی ہاں۔ ہاں، بھیݨ بھرا دا درس ہے۔ مار سے باغ۔ جی؟ اچھا، او ویلے اباہلے ممبر خالی پہنچݨ، ہݨ آیت۔ او میں ولا لہہ وینا، میݙا گھر ہے، اوکوں پڑھا، میں ولا شروع تھی ویساں۔ مار سے صلوات پڑھو میرے بادشاہ دے ظہور واسطے۔ میرا پتر آ ڳئے حیاتی، مولا عرشاں دے باغ نصیب فرماوے۔ تیرے چہرے دی مسکراہٹ دی قسم۔ بھائی نوں ممبر ݙیوا۔ چھیویں لال ولایت کولوں پچھا ڳیا، ہائے مولا، جیڑھے محب تہاݙے دادے علی دی فضیلت سݨ کرائیں مسکرا پوندن۔ ہݨ سݨ، او علی والا، میرا چھیواں بادشاہ پیا فرمیندا ہے، 6 ماہ دی تہجد توں افضل ہے میرے دادے علی دی فضیلت وچ مسکرا۔ ہائے رے، شاباش، ایک اچھی ہے، زندہ باد۔ اولنا محمد، اوسطنا محمد، کلنا محمد، آخرنا محمد۔ سارے محمد دے محمد فرمیندے پئین۔ میرے چھیویں بادشاہ کولوں پچھا ڳیا۔ صلوات پڑھ لو، حسین دا مداح تشریف۔ ہائے مولا، تہاݙے دادے علی دا ایک مرتبہ ناں چاوݨ دا کتنا ثواب ہے۔ ہݨ سݨ، میرے بادشاہ نے فرمایا، میں چھیویں امام دا الحمد سے لے کر والناس تک 16,000 مرتبہ میں امام کا پڑھا ہوا قرآن ایک مرتبہ ہمارا محب میرے دادے علی کا نام لے، 16,000 ختم قرآن دا ثواب ہے۔ ہائے حیدری، غلام شبیر بچڑے نوں رنگ ہونی، راضی ٻیٹھے بابا، اڄ امتحان ہی پاتی، اڄاں تاں میں گرم ہی ہݨ تھیاں۔ صلوات پڑھے میرے بادشاہ دے ظہور واسطے۔ چلو، توں فضائل علی اچ مسکرا پئے، سݨ۔ کتاب دا ناں انوار ولایت۔ میرے بعد مولا دے عظیم مداح تشریف فرمائن۔ جݙاں علی والا پل صراط توں گزرسی، پوری ذمہ واری نال پیا آہداں۔ مجلس لائیو چل رہی ہے، قبر حسین کچھی دا مرکز ہے۔ جݙاں علی والا پل صراط توں گزرسی، تے صاحب کتاب لکھے، حسین دا مداح ہے غلام شبیر۔ دعا کریں دے سید تیرے پتر مظہر عباس نوں عرشاں دے بخت نصیب ہوون۔ صاحب کتاب لکھے، علی والا سݨ، چمکتی ہوئی بجلی کی طرح گزر جائے گا، جہنم کی آواز آئے گی، یہ کون ہے؟ آواز آئے گی، یہ علی والا جو ہے مجھے پیارا ہے۔ ہاں، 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 ہاں۔ ہائے۔ میں آ جڑیا تاں تساں آ جڑے، جدا کری آ ڳئے۔ بس اتنا گھر ہے، غلام شبیر حسین دا کرا دی ٻیٹھے بابا۔ میں بسم اللہ کراں، آ بسم اللہ کراں۔ ساݙے نال ممبر جلے کوئی نہ ہوئے، ہوں بس آپ ہی وے۔ آ میں بسم اللہ کراں۔ میں بسم اللہ کراں۔ ابا میکوں ہر چیز دی سمجھ ہے، مہر توں نواں نواں ہے۔ اساں سکنٹے چ پڑھ چھوڑے نے، انتظار تاں ہئی آخر۔ صلوات پڑھ لو میرے بادشاہ دے ظہور واسطے۔ احترام حق ہے نال ممبر، کیونکہ میں ٻچڑے قربان کر چھوڑاں۔ رووݨ دیاں رتیں، دعا منگی کرو کسے دا بھرا نہ مریجے۔ شاباش، ہائے تیری قبول ہووے۔ میں بسم اللہ کراں، اکھاں وس پئیاں، لکھ بسم اللہ کراں۔ بزرگ ٻیٹھے ہو، بسم اللہ مار، پتراں دی حیات، بسم اللہ کراں۔ دھیاں دے پردے سلامت ہونے۔ دعا منگی کرو۔ چلو انج کیوں نہ آکھاں، تہاݙا اکھاں وس پئیاں، بسم اللہ کراں، دھیاں دے پردے سلامت ہونے۔ بھیݨ بھرا والے ٻیٹھے ہو، دعا منگی کرو، شالا کسے بھیݨ دے سامݨے بھرا نہ مریجے۔ ہائے ہائے ہائے، شاباش، کربلا بݨ ڳئی ہے۔ بسم اللہ کر، مجلس ہݨ شروع ہوئی ہے۔ 70 قدم دا فاصلہ ہا، بھرا کسدا رہیا، بھیݨ سر تے قرآن چا کے واسطے ݙیندی رہ ڳئی۔ بسم اللہ کرا، پتراں دی حیات دی وی شالا۔ میں کہ علی اکبر دی شادی دا جملہ پڑھنا ہے، بھائی نوں ممبر ݙیساں، بڑا پڑھ چکا۔ گھر ہے محبت دے۔ میں مچھلے قربان کراں، ہو ڳئی شام غریباں، ہوئی یارھی دا ݙینہہ، علی اکبر دی شادی دے زیور ملے۔ بسم اللہ کرا، ہائے شالا تیری قبول ہووے۔ مدن مولا حیاتی والا بچڑا عطا کرے، غلام شبیر حسین دا ذاکر ہے، ہر ہک حسین دی غربت دی وس پئی ہے۔ سید مشکور ہے۔ میں آہدا رہنا، دوار صاحب، سید رووے تے اوندے گھر دا ݙکھ ہے، امتی رووے تے سید انہاں دے مشکور ہے۔ مولا تہاݙے پردے سلامت رکھے۔ علی اکبر دی برات گھن کرے، بھیݨ بھرا دی مقتل گاہ چا کھڑی ہے۔ اللہ، میں بسم اللہ کراں، دھیاں دے پردے، جی بسم اللہ کراں، جی بسم اللہ کراں، لکھ بسم اللہ کراں، لکھ بسم اللہ کراں۔ سید جی مولا زندگی دراز کرے۔ علی اکبر دی برات گھن کریں، بھائی جان حیاتی انشاءاللہ۔ بھیݨ بھرا دی مقتل گاہ چا کھڑی ہے۔ میں سوال کرنا، سید دا جواب ݙیوو۔ براتیاں دے لباس، میکوں اللہ واسطے جواب ݙیو، براتیاں دے لباس، وت پیا آہداں، براتیاں دے لباس کیا سرخ ہوندن؟ ہائے ہائے ہائے۔ ادب نال پڑھݨ دا عادی، اشاریاں دی ذاکری۔ انہیں رو رو کے کھڑی فرمیندی ہے، مدینے والا حسین توں ہیں، مہر نبوت دا سوار توں ہیں، جبرائیل دے پراں دا سوار توں ہیں۔ غریب امام دے کپے ڳل اچ آ ڳئی ہے۔ سیدہ جواب ݙیندی ہے، ہائے معظمہ بھیݨ، توں تے میݙے مشن دی ادھی بھائیوال بھیݨ ہاویں۔ کل دیگر دا میں کٹھا، نانا محمد ہے، بابا علی ہے، ماں ݙکھے پاسے علی، بھرا حسن ہے، توں نہیں۔ ہݨ سݨ، رڄ رنی علی بادشاہ دی، رو کے فرمیندی ہے، مظلوم بھرا توں ٹریا ہیں، ساکوں لٹ پئے ڳئی ہے۔ ہائے میرا اللہ، وین دے قریب آ ڳیا۔ علی اکبر دی برات، بھائی غلام شبیر بین پلانے محملہ تے سوار ہوئی ہے عزادار۔ ہائے میرا اللہ، بسم اللہ کر، ہر ہک حسین دی غربت دی وس پئی، خیرات مل ڳئی ہے۔ سخی بابے کریم شہنشاہ دی دعا۔ علی اکبر دی برات توں ٻال چھݨتے آئے۔ ہݨ سینہ پیارا نہ کریں یار۔ ہائے میرا اللہ، میرے لفظاں نال سفر کریں۔ ابراہیم آہدے ٻال چھݨدے آئے، میں دفنیندا آیا، معصوم چھݨدے آئے، میں دفنیندا آیا۔ ہائے میرا اللہ، ہک معصوم جھݨ پیا ہے۔ شاباش، ہائے تیری قبول ہووے شالا، تیریاں کوکاں قبول ہوون۔ میں بسم اللہ کراں۔ آنسو پیارے نہ کریں۔ محمد دی خالی ولی دی دے۔ اے رومال آنسو ویندن، حسین دے زخماں دا مرہم بݨدن۔ کوشش کیتی کر حسین دی غربت دی رڄ کرو نہ کر۔ ابراہیم آہدا ہے، میں قدم چائے، آواز ابراہیم، ہݨ رک ونڄ۔ لکھ بسم اللہ کرا۔ حیاتی ہوئی شالا۔ ہݨ رک ونڄ۔ آہدے جیڑھے دفنائے آئے تے نہیں روکیا۔ ہݨ کیوں رکیندے وے؟ آواز آئی ہے، جیڑھے دفنیندا آئے او مرد ہن، اے مزدور ہے، میں بتول ہاں۔ او بسم اللہ۔ میرے بعد میں کش نال چل۔ تے ہݨ جناب دے سامݨے سید الذاکرین، شہنشاہ مسائل، مصور غم، جناب قبلہ سید مدثر نیاز شاہ صاحب آف ڈیہل، انہاں دے بعد ذاکر اہل بیت قاری القصائد، ذاکر جناب شہباز حیدر ربانی صاحب آف بگھہ۔ میں فجر دا یا تاں میلے سݨن پیا۔ میرے علاقے والے ویٹھے نے۔ میں مولا حسین دا ذاکر ہاں، سید زبان ہاں۔ میری 3 سال دی بچی بلڈ کینسر دی مریض ہے، زیر علاج ہے۔ تساں مومن بیٹھے میں سید دی فون سمجھ کے مدد کریسو۔ پردے دارا قبیلہ میں سید نیاز کٹھے کر کے پردے دے ٻاہر بھیجے سے بلند تر صلوات۔ صلی علی محمد۔